بسم الله الرحمن الرحيم جاء علي مؤمن منافق دي پہچان الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد فقد قال سبحانه تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون صلوات جناب میں قرآن دی بہار دا مہینہ ختم ہوئے میں حسب روایت مجلس پڑھنی قرآن چ ہوئے سورہ حامیم سجدہ دی حکایت سوال ہی اللہ آپ کیتا ہے جواب بھی اللہ آپ دیتا ہے سایا ہی آپ آخ ہی آپ سمجھن دی زحمت تسا کرنی اللہ دے جڑے مومنین ہن انہاں دے برابر کیویں ہو سکدے ہن جڑے فاسق ہن مومن تے فاسق کیا برابر ہو سکدے ہن مومنین تے فاسقین برابر ہو سکتے اگو آپ یاد ہے لا یستون یہ ہرگز برابر نہیں سامنا ہے اج دی مجلس وچ مومن کون ہیں فاسق کون فاسق کون ہے کیوں ہے کتھاں کھڑا ہے کیا کردا کھڑا ہے سورہ توبہ کول میں پوچھے میرا طریقہ ہی میں ایستا ایستا تاکہ بات سمجھ آوے سورہ توبہ کول میں پوچھے فاسق کون ہے سورہ توبہ جو جواب ملا ہے ان المنافقین هم الفاسقون اللہ دے جیڑا منافق ہے وہ تو فاسق ہے منافق ہے وہ فاسق ہے موضوع ذہن چراوے فاسق تے مومن برابر نہیں فاسق کون ہے جیڑا منافق ہے وہ فاسق ہن فاسق کی گولنا پوسی منافق کی گولنا پوسی فاسق وہ ہے جیڑا منافق ہے تے منافق کون ہے
جیڑا منافق ہے نا یہ روزہ رکھ دے یہ زکات دین دے یہ حج کر دے یہ نماز پڑھ دے یہ بئی گال ہے جو نماز دے وچ نماز نہیں پڑھ فاسق تے مومن برابر نہیں فاسق تے مومن برابر نہیں فاسق ہو ان جڑے منافق ہیں چلو سورہ منافقون کو پوچھ دیں کہ منافق دے بارے کچھ دسا ابتدائی آیات ہر کوئی پڑھ دے میں بھی کئی دفعہ پڑھی ہوئی ہیں تیرے سامنے اے پہلیاں پہلیاں آیات اذا جاءك المنافقون قالوا نشهد انك لرسول الله والله يعلم انك لرسول والله يشهد ان المنافقين الكاذبون بل رسول جڑے تیرے کول آ کے تے کو آدن تو اللہ دا رسول ہے انہاں وچوں منافق ہے رسول کو لاون والے سارے منافق تے نہیں میرے رسول کو سلمان ہی تو رسول کو لاندا سلمان رسول کو لاندا میں معتبر اصحاب رسول کو لاندے ہیں کل ایمانی تو رسول کو لاندا ادا میں درجے دا مالک سلمان ہے بھائی سارے ہی تو تلے ایمان سورہ منافقون کل میں پوچھے ان دسا بھائی منافق دی نشانی کیا ہے فرمایا اتخذوا ایمانہم جنتاً فصدوا عن سبیل اللہ فرمایا ان قسما کو ڈھال بنایا ہوئے ہاں ہاں یہ قسما ڈھیر چین یہ ہوں ڈہاڑے آ گئے تھوڑے کولی آسن وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنِّي مَعَكُمْ اللہ دے جڑا مومن کول وینن تا آدھن اسا مومن ہیں پروں اپنا شیطانی گروہ کو انہاں کو آ دینا سا تواڈے نال انہاں کوئی راضی اے ہن تواڈے کول آسن اسا مومن ہیں تے سگ ووٹ دیو چا پر او ٹکٹ منافقا کول کیتی کھڑے ہو سا انہاں قسماں کو ڈھال بنایا ہوئے اتخذوا ایمانہم جنتاً فصدوا عن سبیل اللہ اے لوگاں کو اللہ دی سبیل تو رکیں دے ودے لوگاں کو اللہ دی سبیل تو رکیں دے ودے ہن دسو میاں اللہ دی سبیل کون ہے کوئی تعارف ہے تو دسو بھائی جی ڈھیر سارے بیٹھے ہو میں تو کلا مذہب آل محمد دی جیڑی تفسیر چاہ صافی تو گن کے ابو حمزہ سومالی تک جیڑے بارے سے قرآن کو پوچھ سبیل کیا ہے فرمایا سبیل نہ ہی علی دی ولایت سبیل نہ ہی علی دی ولایت
اے اللہ دی سبیل تو رکے نن، علی دی ولایت تو رکے نن، سبیل سمجھ گئے ہو؟ ہوں متا کوئی آکھے جی سبیل تو مراد تا رسول ہے، رسول وہ ہے جڑا علی دا بھی مولا ہے، لیکن سبیل علی دی ولایت ہے. یوم یعظ الظالم علی یدیہ یقول یا لیتنی تخفت مع الرسول سبیلا. اللہ دے دکھائے قیامت والے دہاڑے ظالم اپنے منہ نال اپنے ہاتھ کٹے سی، منہ نال ہاتھ کٹے سی. یقول یا لیتنی تخفت مع الرسول سبیلا، اکسی کاش میں رسول دے نال سبیل کوئی مننا ہوندا. میں رسول دے نال، ہن دسو کون ہے جے کو رسول دے نال مننا پوندے؟ اللہ ایمان اپنا منگے تو رسول دا نال منگے، رسول دا منگے تو علی دا نال منگے، اطاعت اپنی منگی اس تے رسول دی نال، رسول دی نال تے علی دی نال، ولایت اپنی نسائی اس تے رسول دی نال، رسول دی نسائی اس تے علی دی نال. بھی سمجھ کے رسول دے نال علی دا نہ جاون نال اگر نماز باطل تھی ویندی ہے تو قرآن دی ہر او آیت باطل ہے جے چلا رسول دے نال علی دی ولایت دا ذکر کیتے. انہم سا ما کانو یعملون، اے جڑا کچھ ودے کریں نن، برا ودے کریں نن، اے رکیں نن اللہ دی سبیل تو برا ودے کریں نن. اگو ٹسا ہے جو سے بلو چالے جو منافق منافق کیوں ہیں؟ ذالک بانہم آمنو ثم کفروا. اللہ دے منافق ایم آستے تہین پہلے منین دین پیچھے مکر وینین. یار آیت یار روایت نہیں، قرآن پیا اسی چاہ گن، آیت روایت نہیں. ذالک بانہم آمنوا ثم کفروا، پہلے ایمان لاتے ہیں پھر یہ انکار کر دیتے ہیں، پہلے منین نن پیچھے مکے وین نن، پہلے پڑھ دین پیچھے نہیں پڑھ دے، بندے دے سامنے پڑھ دین اللہ دے سامنے نہیں پڑھ دے. بتوے آلہ قلوبہم، انہاں دے دلاں تے مہر لگ گئی. فہم لا یفقہون، سمجھیں دے جو نہیں. گھبراتے نہیں گئے جناب؟ فاسق ہوئے وہ کیا دن تو پاسے بھی کھوڑا چاون ہے، ایویں آدن پیڑا چاون ہے. وہ فاسق ہوئے جڑا منافق ہے، منافق دیا جڑیاں نشانیاں میں دسا دیتی ہیں، رسول دی گواہی دین دے وات سبیل تو رکین دے وات کتھائی منین دے تے کتھائی نہیں منین دا. دوجی نشانی جناب قرآن چھو، وما وجدنا لأکثرهم من عهد وإن وجدنا أکثرهم لفاسقین. اللہ دے ہم نے اکثریت میں وعدے کا پاس نہیں پایا، اکثریت کو تو فاسق ہی پایا. آیت دا مزاج دسیندے اللہ فاسق کو سمجھیندے جیڑا وعدہ وفا
نہ کرے کہندے نال اللہ نال اوفو بے آہدی قرآن سورہ بقرہ اوفو بے آہدی اوفے بے آہدی کم تو میرا وعدہ پورا کر میں تیرا وعدہ پورا کروں گا تفسیر فرات چوں چھویں امام دا فرمان اللہ دا کیڑا وعدہ ہے ساڈا کیڑا وعدہ ہے فرمایا اللہ دا وعدہ ہے نعمت علی جنت دا عالم زاری چلا روحا تو وعدہ کی دائی علی و ولی اللہ پرسو تم میں جنت دے سا سمجھینے بیٹھے ہو یا نری داد ہے داد نہیں بات سمجھو بات کو سمجھو اللہ دا کیڑا وعدہ ہے جنت دا تے اسا کے کرنا ہے اپنی گواہی دے بدلے چلا جنت نہیں دیونی اللہ جنت کا وعدہ کیتا ہے مومن نال کہنا کیتا ہے ومن عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ جڑا صالح عمل کرے مرد ہوے عورت ہوے ہوے تو مومن بکرج پہ آ رہے ومن الناس من یقول آمنا باللہ وبالیوم الاخر وما هم بمؤمنین لوگا چکا ہن جنہ دا جڑے آدن ساڈا اللہ تے ایمان ہے آخرت تے ایمان ہے چھڑا میں کو منن نال بندہ مومن نہیں بندا رسول دی رسالت دی گواہی دیون نال ہی جنت نہیں ملدی ایک دن پاک رسول ڈٹھا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ ایک بندے کو کھسیٹ کے گھن آئے سرکار محضر مبارک کی حضور فرمایا کیوں غضب ناک پیا تھی نے یا رسول اللہ گمراہ ودا کریں دے لوگوں کو اے تہاڈی زبانی اے ودا دے جو میں رسول کول سنے جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے جنت لگا ویسے یا رسول اللہ ہی تے بندے عمل تو پیچھا ہٹ ویسن حضور فرمایا کہ قربان چھوڑ ہاں میں آکھے جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے او جنت ویسی علی سردار تو اشارہ کر کے فرمائے ان شرط ہے جو نال عیدی ولایت وی ہووے سمجھ آنی پئی ہے میرے پاس میں رمضان جو گزرے ہے تو ہک دا لکھ ہے ہک دا لکھ ہے کہیں لکھ درود دا کہیں ختم قرآن دے کئی ختم قرآن کس واسطے پڑھائے ہوئے نہ نہیں واجب تا نہیں واجب تو تیرے تے نماز ہے روزہ ہے ایک دفعہ حج ہے اپنے مال وچ زکات ہے یہ جڑا کچھ کرائی کس واسطے کرائی آخرت واسطے نا بہتری ہوے ایک ختم قرآن دا ہوئے جڑا میں جیاں کو نگار پڑھ دے کوئی مولوی پڑھ دے کوئی علامہ پڑھ دے ایک ہوئے جڑا معصوم پڑھ دے مولا باقر مجلسی دی بہار دی 38ویں جلد وچ چھویں دا فرمان نہ ہوئے میں جہان تے نہ ہواں فرمانن میں جعفر صادق دے 16,000 ختم قرآن دا ثواب تھوڑا ہے ایک دفعہ میں نے ڈاڑے علی دا نا چاون دا ثواب دے نماز روزے دے تاں کہتے کو نہیں سی ایمان اللہ کو آکھے
علی بن ولی اللہ پڑھتا روزہ رکھ، علی بن ولی اللہ پڑھتا نماز پڑھ، علی بن ولی اللہ پڑھتا حج کر، علی بن ولی اللہ کوئی نہیں تو نماز نہیں ورزش ہے، روزہ نہیں ڈائٹیں گے، حج نہیں آوارہ کر دیے، زکات نہیں رزق دا ضیاع ہے نقصان، نماز کے جی نماز باطل تھی ویسی، نماز تو باطل تھی نہیں ایک نجس کپڑا نال مبتلا تے نماز لکھے ہوئے نہیں ہر کتاب کہڑے معصوم آ کے جو مولا دا نام چاہن نال نماز باطل تھی ویسی، تو نماز پیچھے بچاوے پہلے ایمان تو بچا، دل نال سن سہی، ٹھڈے دل نال سن سہی، سورہ نحل آیت نمبر 72 آف بالباطل یؤمنون وبنعمت اللہ ہم یکفرون، کیا تہاڈے ایمان باطل تھی گئے جو میری نعمت دا انکار پہ کریں دے ہو، دسو میاں اللہ دی نعمت کون ہے، اللہ دی نعمت کون ہے، علی دی ولایت اعلان کرا کے آقازی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، دین اج مکمل تھے، جیڑی میری نعمت ہے یہ تے علی دی ولایت مکی، اج میں راضی تھیاں جو دین کو اسلام سڈا بنی، بغیر علی دیو اسلام نہیں سڈیندا، تو اپنے آپ کو صاحب ایمان بتا سڈینا، تے کدا نہیں سوچا تیرا دشمن اپنے آپ کو مسلمان سڈویں دے، مومن نہیں سڈویں دا، وہ کو پتہ ہے مومن سڈایوں علی بن ولی اللہ، میرے کو پوچھو تو غیرت کریں دے، علی بن ولی اللہ جو نہیں پڑھتا مومن ہی نہیں سڑویں دا، وہ کیڈا وڈا بے غیرت ہے جڑا علی بن ولی اللہ ہی نہیں پڑھتا وہ اپنے آپ کو مومن ہی سڑویں دا، اکثریت میں وعدے کا پاس نہیں پایا، ہم نے تو اکثریت کو فاسق ہی پایا، وعدہ کیڑا ہا مخلوق دا، علی دی ولایت دے اقرار دا، علی بن ولی اللہ دے اقرار دا وعدہ ہا اللہ نال، ہن وعدہ کیتا ہا اللہ نال، تے پڑھو مولوی دے سامنے، اللہ دے سامنے نہ پڑھو، میں جوسے میں جوسے پڑھنا ایڈو تترا ہے تو میں لگا ونیا اسلام آباد اتھا پڑھا، بد وعدہ تو میرا پورا تھی گیا، اے وعدہ ہی نہ نالا تو پڑھنا ہی تھئی ہے، جے وعدہ اللہ نالے تو پڑھنا ہی اللہ دے سامنے پوچھی، سمجھ آ رہی ہے میری بات دی؟ اللہ دے جڑے امانت ادا کرن، پر اللہ لوگ آئیں ماہ رمضان جی قرآن کو نگلے سمجھا نہیں،
اللہ دے جڑے امانت ادا کرن جڑے وعدہ وفا کرن جڑے شہادات قائم کر کے اپنی نمازاں دی حفاظت کرن شہادات قائم کر کے پتہ نہیں شہادات تے کیوں نہیں پچدیاں جیڑا بندہ 10,000 والا بکرا 40,000 اچ گھن کے کو کے مطمئن کھڑے او یاد ہے میں علی ولی اللہ کیوں پڑھا اوے واجب تو ہی تے جیڑا منا اچ گیا کھڑے او ایک دفعہ واجب ہے ہر دفعہ نہیں ہر سال نہیں گھندا مانگا کر کے گھن کے کو کے کھاوے نے تے مطمئن نے تے مولا دے نال چے نے تکلیف تھیندی ہے گھبراہ تے نہیں گئے جڑے امانت ادا کرن نے جڑے وعدہ وفا کرن نے جڑے شہادات قائم کر کے نمازاں دی حفاظت کرن نے اولائک فی جنات مکرمون اوے جنت وچ با عزت رہن نے فاسق کون وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ بَيِّنَاتٍ وَمَا يَكْفُرُ بِهَا إِلَّا الْفَاسِقُونَ ہم نے آپ کی طرف جو آیات نازل کی یہ تو روشن ہے ان کا وہی انکار کرے گا جو فاسق ہوگا آیات اللہ دا منکر فاسق ہے آیات اللہ دا منکر پہلے کتنی دفعہ دزا چکا دے وقت پتہ نہیں کتنی دفعہ دا سامنا پوسی جو آیات اللہ اللہ دیاں آیات صرف 14 ہیں صرف قرآن دیاں 6,666 ہیں اللہ دیاں 14 ہیں آیت نشانی کو آدن نشانی کو آدن جے کو دکھی وے تو اصل نظر آوے کئی بندے باروں ہیں نا باروں انہاں میں کو نہیں ڈٹھا آواز ہی انہاں دے کلاں تے نہیں پئی وے انہاں میری گڈی ڈٹھی ہے انہاں کے آیا بیٹھے پر ڈٹھا ہی نہیں وی انہاں کے نشانی نہیں کھڑی آیت آدھے آیت آدھے وہ کوئن جے کو دیکھ کے اصل نظر آوے قرآن دی آیت کو دیکھ سیں تا قرآن نظر آسی 14 چکائیں کو دیکھ سیں تا رحمان نظر آسی ہم نے آپ کی طرف جو آیات نازل کی ان کا وہی انکار کرے گا جو فاسق ہوگا مومن کون ہے وَلَوْ تَرَا اِذْ وَقِفُوا عَلَى النَّارِ فَقَالُوا يَا لَيْتَنَا نُرَدُّ وَلَنُكَذِّبَ بِآيَاتِ رَبِّنَا وَنَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ اللہ دے انہاں کو دکھائے جنہاں کھڑے ہو سن جہنم دے کنارے تے تے آگ سن پروردگار سا کو ایک دفعہ موقع تے دے وَلَا دُنِيَ اج بھیج کہ کرے سو آگ سن وَلَا نُكَذِّبَ بِآيَاتِ رَبِّنَا ہون تیری کئے نشانی دا انکار نہ کرے وَنَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ وَتَسَئِ مُؤْمِنِينِ شامل تھی فاسق تے مومن برابر نہیں فاسق ہن جڑے آیات اللہ دے منکرین جڑے 14 دے منکرین جڑا 14 دا منکر ہے وہ فاسق ہے
پتہ نہیں مر ونجا بلے مر ونے باتاں بات یاد رہ ونی ہیں. 14 دا جیڑا منکر ہے او فاسق ہے بھاویں پٹکے والا ہوے تے بھاویں امامے والا ہو. جیڑا ہی 14 دا منکر ہے 14 جو کہیں دا منکر ہے. پہلے محمد تو گن کے آخری محمد تک کہیں دا منکر ہے او فاسق ہے بھاویں او پٹکے والے بھاویں او امامے. جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان. جب تلک زندہ رہی سونے سے گھبراتی تھی. بانیان دا حکم ہے میں اظہر خان دے جلسے تے کوئی ایک مرسیے دے دو شعر پڑھے ہیں اوے پڑھنے میں آلے بعد آپ تا مضمون کو ترتیب نہیں دیتا. چلو انہاں دے حکم دی تعمیل اچ میں دو شعر پڑھنے ہیں. جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی. بی بی آدھی اے بابا اندھارے زندان اچ پیو کو سڈس تے کربلا دمو کر کے پیا دیے. ادھر جو آنا تو اصغر کو ساتھ مت لانا. ادھر جو آنا تو اصغر کو ساتھ مت لانا. جہاں میں قید ہوں بابا بڑا اندھیرا. مرحبا. ادھر جو آنا تو اصغر کو ساتھ مت لانا. جہاں میں قید ہوں بابا بڑا اندھیرا. شہادت تو بعد حسین دے 70 ودن پردہ نال اتنے تھی کوئی مستور نہیں اٹھی جتنے تھی لباس کا رنگ سرخ نہیں ہوا. حسین کہیں کو روکا نہیں جدن دھی آ کھڑی ہے نا 4 سالن چار سالن دی سیدادی آ بابا میں لگی ونیا اصغر دی ماں دا پیکی طرف ایک نوکر ہی جڑا مدینے نال آیا ہی تو وہ ایک سوال کی دائی مولا تے رستے جو مولا تواری اجازت ہوئے تو میں اپنا گھوڑا تولے گھوڑے دے نال رکھا. حسین فرمایا کیوں اے مولا جڑا تو سب قرآن پڑھ دے ہو نا میں کو بہت چنگا لگتا. حسین دے تے کو میں دا قرآن پڑھنا چنگا لگتا ہے میں کو سکینہ دا قرآن پڑھنا. میری سکینہ ہی میں قرآن پڑھ دیئے جی میں میری ماں قرآن پڑھ دیئے. بابا میں لگی دنیا میرے امام ہی میں ہاتھ سیدھے کیتا سم پئی پتہ نہیں شامیاں کو غرض کیا ہا حسین دی دھیلا پتہ نہیں کہندی خواہش ہے کہندی مرضی ہے جو شام تئی ونجے حسین دی کوشش ہے میرے کول سمے میں پورے یقین نال کھڑا آدھا کہ اگر اے شہزادی کربلا چھوندی حسین اکبر کو سجے کھبے سماوے ہاچا دھی کسینے تے سماوے. بابا میں لگی ونجا حسین دے آگ کے سم شمیرہ دے سجاد تیری بہن کیوں نہیں آئی
بھیجن اس وان کے سپاہی ونجا حسین دی دھی کو گنو اے ہستے ہوئے گائن تے روندے ہوئے بلے بڑے ظلم کرائے نہیں کیتے سے کیویں گنو پیو دھی کو نہیں چھڑیں دا دھی پیو کو نہیں چھڑیں ظالم ہے بڑا ظالم جو میں ہمیں گنانا روایت ہے لیکن کنایا کر کے پڑھنی ہے کش چاہ کے ٹرے ماں ہی ڈٹھے تے بھرا ہی ڈٹھے یہ حسین کو کچھ نہیں آکا حسین دی دھی تے یتیمی دا پیار کرنا شروع کیتے چوتھا ظلم پیا کریں دا جو حسین ہاتھ چھڑا کیا دے مار نہیں گھن من اتھا ہی حسین دی دھی رہ ونگے آنا اے آپ کی نانے بی بی آدھی ہے میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں اندازہ نہیں نا جڑے آسائش پرست لوگ ہو اور تو دنیا چنقلاب آگے کتھاں اٹھانیاں سواریاں رہیاں اے بزرگاں کول پوچھو خالی اٹھ اٹھیندا پیا ہوئے نا وڈے بندے ہی ڈر وے نے تے جیڑی چار سالاں دی کلے اٹھ تے بہ کے گئی بی بی آدھی ہے میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں معافی منگ کے اگلی سطر پڑھساں شاید شاید شور آدھی مجبوری ہوندی ہے کلاں کلاں وزن پورا کرنے واسطے انہاں کو الفاظ استعمال کرنے پونے میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر اسکلان ایک مقام آنے شام دے رستے تھے بزرگی اس مضمون کو پڑھ دیں علماء بھی پڑھ دیں کتاب انچوی میں لکھا ہوئے ایک درخت دی چھان تلے ادھی چھائیں ادھی دھوپئی حسین دی دھی سم گئی کافلہ لگا گیا دوجے میل تے پہنچائی جو حسین دے سر علی سانگ رک گئی سیدہ دے آلیا میری دھی رہ گئی ہے اتنے تئی مری دین آئی میں کوئی نہیں وجنا زجر کمینے دن آئے اے او کمینے جے حسین کو تماچا مارا اے تازیاں نہ جاؤ کے ٹرائے سجادی کنبے اے وڈا لالے وے بیمارا دے میں جینڈی ملوے سا حمید پتر مسلم دا شیعہ ہی نہیں یادے بی بی میں پیا ہوئے نا میں آپ چھڑوے سا بی بی یادی ابھی آپ کچھ نہ پر دی میں تیری جنہ دیزا میں نا آدھے جنت ودی رینی ہے سچ دس تو پر نبی دی دھی ہے مجلے سج بیٹھا ہے ایڈا ایم دے دھیانین اجان تہیں شراغان نہیں بچھے لوگ مٹھائیاں ودے کھانین روان دا سامان ودا گلین دکھ سن کے روان دا مطلب نہیں جو کئی واسطے دکھ وان
بن گئی ہیں تو کئے واسطے سکھ بن مومن آدھے ہو کوئن جاندے تو کافر یمانی چوئے سیدہ آتبتی کنا منت کرے نا کنا لڑائی تھی ونجے مرد کمارے مستور کنوارے چھوٹے بال کن سنگین غلطی بھی کر چھوڑے کوئی نقصان ہی کرے تو منہ تے نہ مارے فطرت کا چھوٹے بال کو تمہارے دیکھنا ہوا ہی مکانی ہے میں ہوں دے مذہب کڑا پڑ دیاں جیڑی ہوا آواز تے سکھ دی آئی جیڑی آدھی آئی سجیا آدھ شام ہوا نہیں گل دی سیدہ گیا گل دی جائے ساتھ مجھو نہیں لگ دی بسم اللہ ساتھ کرام بیٹھے ہوئے اکثر والدین منت کرے نا ہر وہ بندے دی منت کرے نا جڑا سن کے روندا بیٹھے یا روے چھوٹے بال کو منہ تے نہ مارے بھائی منتظر کیسر چھوٹے بال کو کوئی مارے وہ منہ تے ہاتھ رکھ دے میں قدر ماتمی اتنی قسم میں حسین دی دید حد بدے جڑی یاد یہی نس جیسام سنگ دیا نکھ بے جب سنگ دیا میرے کان دکھ دے دی بابا سن ماتم والے مقام دے معیار دے پہنچ گئے ہوں دیر نہیں کرنی سچا راتے میں کھوڑا بھجا حمید آدھے میں پچھو آمی فاصلہ پہ گئے حمید آدھے میں آجا گھوڑے تو نم لتھا جو میں رو پیاں جیڑیاں زلفا بابے دے سینے دے کھل دیا مٹی تے کھلیاں ہوئی ہیں سجر گھوڑے تو لتھا ہے تو جھڑک دے کیا دے کیوں سنتی ہیں حمید آدھے میں ڈٹھے اٹھی تے پتا کوئی نہ سی جو بجنا کہڑے پاسے حسین دین دھی دا جدا کوئی واس نہیں ریا کر پلا تو منہ کر کے آ دیے میں وچ سہرا دے رہ گئی میں کما مہدی ملوے دعوت میں نہ سمجھا ایک بار میں کو پہنچا جڑے دھیان دے پیو بیٹھے ہو دھی دھی ہوندی بھاویں چار سال دی ہوئے بھاویں چالی سال دی ہوئے اگلے جملے تے ماتم اور پیوں کرے سندھی نہ دھیاں کوئی عید دیتی ہے جدا حسین دی دی دیتا ہے جو میں کچھ چھوڑے دا نہیں پاپے تو دیکھ کے آ دیے جہتے کو مارا بابا او میں کو مارنے آندا پہ میں سید دادی دی تیری چھوڑوایا تو پیو جو ہے چھوڑواوے
کی حسرت نہیں مٹی ہمیں ادارے رجا میں ظلم نہ کرنے سمے بھی صاحب اولاد کنڈ پچھو کھڑ کے آ دیے ماما وڈا ظالم ہمیں ادارے پھوڑے تے بے بی بی آ دیے تیرے نال کیویں بہوا ہمیں ادارے تو چار سال نہیں ہے چار سال نہیں ماما تو گھوڑے تے بے منال بج دیا میں منتر ابو تراب دی پوتری آئی زمین کو آخو سس پیرو نکل پہنچی تے سارا چاچے تو دیکھ کے آدھی فضل کو اتنا نہیں مارا جی تیری کو مارا میں کما تو بد کے سدما کوئی جواب دیتا ہے ویڈیو والا میڈو کریں آخری وائن کریں تے ممبر حوالے ابا حسین دی تھی گل غازی نال کیتی عباس دسارو نہیں پھر گئے جتا حسین دسا گئی اکبر دے بابے تو دیکھ کے آ دے ملوے دی اجازت جے میں کو نہ رسیاں گل وچ پاوے ہاتھ بنوا حسین دی دیکھ کے فرمین کیوں ستی ادی بابا نیندر بہان سیا ڈاڈے اک کیوں بند کیتی آئی پیو تو دیکھ کے آدھی جے اک کھولا تا ول با میں کتے جو دیکھن نہیں دے Yeah.